Tune in to Sports 360 with Ahmed Hamad. Bangladesh ke khilaf series ke liye commentary panel ka elan ho gaya hai. Pakistan Cricket Board ne Bangladesh ke khilaf series ke liye commentary panel ka elan kar diya hai aur dono teamon ke darmiyan series ka pehla test match 21 agast se Rawalpindi mein hoga jabki dusra test 30 agast se Karachi mein khela jayega. Board ki janib se elan karda commentary panel mein Aamir Sohail, Athar Ali Khan, Bazid Khan, Nick Compton aur Urooj Mumtaz shamil hain jabki Sikander Bakht presenter honge. دوسری جانب راولپنڈی ٹیسٹ میچ میں بارش کا خطرہ منڈلانے لگا ہے. محکمہ موسمیات نے پیشنگوئی کی ہے کہ میچ کے پانچوں دن یعنی 21 سے 25 اگست تک بارش کا امکان ہے, جبکہ پیشنگوئی کے باعث اسٹیڈیم کی تیاریوں کو مشکلات کا سامنا کرنا پڑ رہا ہے. پاکستان کا اسکواڈ جو اس ٹیسٹ میچ میں شرکت کرے گا اس میں شان مسعود, سعود شکیل, عامر جمال, لیکن ان کی ٹیم میں شمولیت فٹنس سے مشروط ہے, عبداللہ شفیق, ابرار احمد, بابر اعظم, کامران غلام, خرم شہزاد, میر حمزہ, محمد علی, محمد حریرہ, محمد رضوان, نسیم شاہ, سائم ایوب, سلمان علی آغا, سرفراز احمد اور شاہین شاہ آفریدی شامل ہیں, جبکہ بنگلہ دیش کا اسکواڈ جو ہے ان کے کیپٹن نجم الحسن شانتو, محمود اللہ, ذاکر حسن, شادمان اسلام, مومن الحق, مشفیق الرحیم, شکیب الحسن, لٹن داس, مہدی حسن میراز, تیج الاسلام, نظم الحسنین, نور الحسن, عبادت حسین, حسن محمود, تسکین احمد اور خالد احمد پر مشتمل ہے. Keep on watching Sports 360 with Ahmed Hamad for latest news, views and interviews of sports personalities from around the world.